Assalomu alaykum do'stoni aziz va tamoshabini Somonai Raqsh TJ. Do'stoni aziz, dar ин занавор 12 та мошинои нав қабул кардем ки пешкашто мекунем. Мошинои арзон, мошинои ҳар гуна аст ки аз ҳар шаҳр ва ноҳияи тоҷикистон ки ба мо фиристодан ки мо реклама кунем, пешкаши шумо гардонем. Дӯстон, видеонаворо то охираш тамошо кунем, ба видеонавори мо лайк гузоред ва дар коментар нависед ки ба шумо чӣ хел мошинҳо дар кор аст. Мо дар видеои оянда мошинҳои гуфтагидонро ба шумо пешкаш мекунем. Агар шумо мошини фурӯши хона, замин, квартира, чизе ки барои реклама дорем барои фурӯхтан, метавонед ки дар номераи имо ба сайт мо рӯй кунед. Мо дар видеои оянда рекламаш мекунем. Курс имрӯза дар рӯи экран аст, дӯстони азиз, мо бошад навора сар мекунем. То охираш тамошо кунед, аз нархҳои мошинҳои мо бохабар шавед. Навора сар мекунем. Яки мошини фурӯшӣ аст бадро Opel Vectra аст ки соли барои шӯ 1993 солае ки бензин газ ҳардуш кор мекунад. Моторош простой 6 литра коробкаш механика аст, сайстани мошин мегад нахадвай. Ҳуҷҷатҳои мошин мегад уже буд шудага аст, мошин нахадо аст мегад сурушна сум дар кура. Мефурӯша мегад бо нархи 15000 сомонӣ бо муомилаи хубам дорад. 93 сол газ бензин кор мегад, моторош простой. Мошинам хеле сайстани нахадо мегад мошин, яъне ки ҳолати корида мегад соҳибшон. Нархи мошин 15000 сомонӣ, ин мошин қарор дорад дар ноҳияи Ҷайҳун, ноҳияи Қумсангир мешавад. Дӯстони азиз, рақамошон навистагӣ. Кадоми шумо ки мехарем бо арзон мешавад, дар рақамҳои вавилоншон ҳастае. Аз ҳамин рақамҳои дигар маълумот чагед, люкбук ҳамаш кор мекунад. Мошин мегад нахадо. Маълумот занг занед. Шумо дам агарам хали мошинои фурӯшӣ, хона, замин, квартира, ягон чизе хеле барои фурӯхтан дошта бошед, сурат, маълумот, адреса маша нависа рӯй кунед. Мо дар видеои оянда фурӯшда реклама дар мегузорем. Лайкото нагузорем ва силикаи навори моро дар ватсап имо чизе доред, падлисаш кунед. Дии мошини фурӯшӣ навбати аст бадрон Daewoo Leganza аст ки светои сафед соли барои шӯш 1997 солае ки бензин газ ҳардуш кор мекунад. Моторош 1.8 литра коробкаш механика аст, сайстани мошин мегад нахадо. Мошин мегад ягон расход надорад, мегирӣ фақат ҳай мекунӣ. Магнитофон дорад мошин. Хоб, айҷош заводид мешавад, салонашам бениҳоят тоза. 4 та балонш мегад 70-80% мегад. Ягон камбуди надорад, яке ҳуҷҷатош мегад уже буд шудага. Электропакет, салон, магнитофон маш 100%, 4 балон мегад 80%. Нархи мошин мегад 13000 сомонӣ аст бо муомила мешавад. Ин мошин дар ноҳияи Нуробод қарор дорад. Ду та рақам дорад, ҳад рақамошон кор мекунад, таш мегафон аст, таш тисел, ҳад рақамош кор мекунад. Мошин мегад ягон расход надорад, хеле ки дасти як удам нагаштага аст, нахадо мегад, ҳама ҷош 100% радмик краска сафед. Daewoo Leganza светои сафед. На рақамошон мошин дар ноҳияи Нуробод 13000 сомонӣ. Маромад тамос гиред, бо қатон муомила мешавад, ёки ба ягон 07 ёки 099 кати алишам мешавад. Ягон вариантҳои мошинои сод бошад, опшн алиш мешавад 07-ай 99-ай. Ягон вариант бошад, маромад хеле вариантҳо пешниҳод кунед, алишам мекунад, занг занед. Мошини фурӯшӣ навбати аст бародарон Opel Astra F аст ки дар кузови фейк каравон соли барои шӯш 1993 солае ки бензин газ ҳардуш кор мекунад. Моторош простой 6 литра коробкаш механика аст, сайстани мошин мегад нахадо. Мошин мегад дар ҳолати корӣ аст, кам-кам космический ҳам хеле кор дорад. Моторош мегад нав мегад, ай Astra J мегад нав 6000 сомонӣ да мегад гирифтем часпондем. 4 та балон мегад 80% хай кам-кам яхе ҷош мегад пусидагӣ дора мегад, яхе дигар мошин ҳама ҷош 100% ай. Хай камтар ҳамин касмия чиз ки кор дора мегад, яхе мошин нашуд исол мотор патор дуруб мешавад, ҳамаш 100% ай. Мисол мошин заводид мешавад, мерай ме корта буд мекин. Ягон камбуд фақат касмия чиз ки кам-кам кор дора. Ҳуҷҷатҳои мошин мегад уже буд шудага, фақат як ҳуҷҷат мекин, як кам-кам ҳамин танашда касмия чиз ки кор дигар ҳама ҷош 100% ай. Неки мошин нархаш арзонак ай. Нархи мошин мегад 13000 сомонӣ аст, бо арзон ҳам мешавад. Ин мошинам қарор дорад дар ноҳияи Ҷайҳун, номи пешина Қумсангир. Номеро телефонашон тисел аст кор мекунад, кадоми шумо мехаред бо савдо ҳам мекунад. Мошин мегад нахадо аст, хай кам-кам касмия чизе кор дорад, маромад срочни бо муомила мекунад, метавонед ки дар рақамашон занг занед. Чорум мошини фурӯшӣ навбатӣ аст бародарон Daewoo Lacetti аст ки светои сиёҳ соли барои шӯш 2007 солае ки сӯзифурӯш бензини холӣ аст. Моторош 1.6 литра коробкаш автомат аст, сайстани мошин мегад нахадо мегад соҳибшон. Мошинам хеле свети раднош сиёҳ аст, 4 та диска дорад, 4 та балонҳои нав, кондисионер, электропакет, номерош транзит, мошин мегад нахадо. Яке ҳамин нашуд арзон кардан ягон чӣ гуфтагӣ нест, ин наша худатон аниқ карда мегирем. Салон хоҷина бениҳоят тоза аст, нархи мошин мегад
بیستا فادر سومونی است با معاملش در نزدیک خبر خطون گام میزنن نشد ارزان کدن یکون چی مودا نگفتیم برای همین کدام تو که میخریم بو پرسیده میگیریم 2007 سال بنزین خولیا نرخ ماشین 20 فادر سومونی این ماشین در شهر دوشنبه پویتا قرار دارد ادامونی خریدار کانکرد میگه زنگ زنن یعنی قطعشون بو معامله میکنه ادامونی که نمی خیره میگه رد اینترس زنگ نزنن خب اگر شما دارم بردار هم خیلی ماشین فروشی خونه زمین کوارتی دیگون چی برای رکام کدن داشته باشین این هم خیلی صورت معلومات چند نویسته روی کنین قطعی صورتوش با در ویدیو اویانده فروش در رکام ها میگذاریم پنجم ماشین فروشی از سای برادران تویوتا مارک ده هسته که سویتوی سفید سولی برویشوش حاضر اونسا نواده ششم سولی که بنزین گست ردش کور میکرد مطروش 2.4 لیتر کروبکش افتامات های ماشین میگه در لاتی خوب قرار دارد ماشین بدون 4 تا دیسک 4 تا برونه 60-70 فویزه کانسلنر هم 80 فویزه سا کور میکن الکتر پاکت 2.4 لیتر موتورش کاروکاش افتومات های ماشین خیلی در افتاد است ماشین چه خیلی سوزه اینه که خیلی دیگه کم بودیش را نگفتیان نرخ ماشین میگه 19000 سومونی است این ماشین در شهر دوشنبه پویتا قرار دارد کدومی شما که میخرین بو خیلی نشد ارزو کدنش رفته در نزدیک خبو قدشون معامله گلاونی ماشین مگه سوزه سروش مگه سوم داره که 96 سال 19000 سومونی تویوتا مارک ده چخلی که شما در کامنت را خویش کردین لایک کردن دوستان عزیز دو گزارین در یک نداره با سیلکای نوری مرو در واتساپ ایمو پاتیسا کنین اگر شما یکو مارک دیگه خیلی ماشین میخرین نایسین در کامنت اگر که ما یافتیم البته پیشکشتون میکنیم اگر که یافتیم نیافتیم صبر میکنیم با ویدیوی اویاندهشا جداد میکنیم ماشینی فروشی نوبتی است برادر و از 21.012 هسته که سالی برایشش 2004 سالی که بنزین گست ردش کار میکند موتورش 6 لیتر کاروبکاش مکانیکای سایستری ماشین میگد نخدو 4 تا دیسک های مالادیوش 4 تا برونه 70 فویزه کراسکاش توزه سالون شام سود است ماشین میگد نخدو است خیلی نشد خداو زدگی پوشیدگی حجت ای چیزو یگو معلومات دگی نیستن نگفتن ایناشا ماشین خروخ چون امین کدام تون میخرین بو پولیسی دا میگیرین نرخ ماشین بعد 9000 سومونی است که بو سودو کردنش قطعی چون گام میزنه این ماشین در شهر دوشنبه پویتا قرار دارد 2004 سال خب 9000 سومونی ماشین در دوشنبه پویتا نمروشون در پایان نایستگی است معلومات های پورا 100 فویزه همشا از سویباشون انی خدام میگیرین فقط چوکنین همین لایک را گذارین در یک ندارین سیلکاری نورو مورو در واتساپ ایمو پادلیسش کنین هفته ماشین فروشی از سای برادران اوپل وکترا بی هست که اوپل دوتی سویتوی سفید سالی برایشوش از روز 97 سالی که سویتوش بنزین خولی هست مطورش یک 6 لیتر کاروکاش میخنیکای ماشین میگه در حالتی خوب قرار دارد سویب شور همی خیل گفته است 4 دیسکا 4 برونه سردنی سالان شام توزه مکتفون خیلی در صورت ماشین کفتا خیره اومده اگر تلفونش رو خیره گرفته اینه که این رفته از پیش بینه گلاونی موشی نرخش ارزونه که 20000 سومونی های با ممکن اگه اسم که ارزون میکنن این ماشین خراب دارد در نوحیه وخش بردن عزیز نوحیه وخش در خراب دارد 20000 سومونی هست های کدامی شما اگر خیلی اوپل دو دی خریدنی باشه این رقم هاشون در پایین ویدیو نست اگر میتونید دیگه معلومات چا گیرین اگر شما دوان خیلی ماشین فروشی خونه زمین کوارتیره باشه برای فروختن شما میتونید که هم خیلی صورت معلومات نمبر تلفن هم آشنا نویسه روی کلی قطعی صورتوش ما در ویدیو اینده اینمی خیلی رکامانده میگذاریم ماشین فروشی از سای بادران اوپل استرا اف هسته که در کوزیفی خیچبک سالی برایشوش 1997 سالی که بنزین گست ردش کور میکرد موتورش پراستو اکانوم 6 لیتر کاروبکاش میخانیکای سایستری ماشین میگه نخدو بهترین ماشین میگه خیلی توزه که سالونش هم بهترینه 4 کالپاک 4 برونه 80 فویزه الکترا پاکت چی خلوی نوی کوژنی مونده اگر بردن عزیز الکترا پاکت هم دارد همش کار میکنند ماشین میگه نخدو میگه سروش رو میفروشیم با نرخی 30000 سومونی بردارم با یگان اسم میگه معامله میکنند این ماشین باشد قرار داد در شهر کلوب 97 سالی که 30000 سومونی در شهر کلوب همانجاش کار میکنند تیمبولی که الکترا پاکت هم دارد نه نمره 918 وویلون شو نویستگی است شما اگر خیچ بگیخر باشین ای شهر کلوب نوارامد زنگ زنه بو قطعون معامله و سودو میکنن سروش نامیگه سویب شون ماشینی فروشی از سر دوستونی ازی تویوتا کارولا است که سالی برایوشش 2008 سالی که بنزین گاز هردش کور میکرد موتورش پراستوی یک 6 لیتر کاروکاش افتومات سایستری ماشین میگد نخدو ماشین میگه لوبوی پراویک کدن نامیگه تویرا بین
لبایخ میگه پرویکه کنه میگه استورا بیار میگه همه جوش گارانتی کتی یکون جوش میگه یکون راست خود داره موشی میگه کم گشتگه دونی شهر ده گشتگه به یکون کم بودی همه جوش میگه کور میکنه چور بلونی نو دیزکا الکترپاکت کانسانر کشنی سالون همه ساعت فویز رادنوی کرسکا سفید خب نرخی موشی میگه 69000 سومونی است میگه اگر که شما میگه اول قطی خانگیتون محصولیت کنید اگر که خریدون انیق بروشن معامله کدام میتیه میگد این موشین در شهر خورجاندی بوستر بردن عزیز موشین میگه بی رسخود بی کم بودی لبوخ استورا میگه بیو بی نمیگه ساودو کدام میتیه میگه ارزون مرامت تموز گیره باشینی فروشی نوباتی هسته برادران واز 21 نولنه هسته که سویتوی ویشنوی سویتوی اولوچاگی سولی برایشش حضروسه 97 سوله که سویفرش بنزینی خولیه هسته مطورش پرستوی اگر ششلی تره کاروبکاش میخانیکای موشی میگه دارولتی خوب قرار دارد موشی میگه بادرون همشه این نول میگه خمو سابیرات که دگه هسته میگه موشی میگه نخد و میگه موشی نه این نول میگه خدمون سابیرات که تیار کده چور دیسکه های مالادیوش نید چور بلونه 60 فویزا سلام شو سوزا نمی خیلی سنسی نه موشی میگه در خونه خوب میگه پروست از سوم نکوش نمیگه میفروشیم نرخی موشی میگه 7500 تومانی اومده بینید میگه بو یکم سوم ارزونه میکریم 7500 تومانی 97 سال بنزینی خولی این موشین در شهر دوشنبه پایتخت مالادیوش نی موشین واز 21 09 که خیلی شما در کامنترا خویش کردین 7500 تومانی نمره میگافون شون است که کدوم شما خریدار انیق باشین میتونین از همین رقم دیگه معلومات پروشا گیرین مرامت زنگ زنین ماشینی فروشی نوبتی از برادران تویوتا کیمری است که امریکان که سالی برای اوشش 2011 هم سالی که بنزینی خولیه سودیش فروش ماتورش 2.5 لیتره کاروپاش افتماته سیستان موشو میگد به نهایت توزه موشو میگد خیلی کم گشته گسته امریکان که 2011 هم سال بنزینی خولی چور دیسکا چور بلونه نو است کانسانه الکترپاکت کوش دیسال همش کور میکنه موشو میگد کم گشته گسته به یکون کم بودی میگی فقط های میکنی نرخ ماشین بعد 117000 سومونی گفتی است یم بو ارزون نامی شود سروش شبه توقا سوم دار کرا میگد علیش نه توقا سومی خولی این ماشین در شهر دوشنبه پوکتا قرار دارد همه خیلی سرسیل بعد عزیز قریب 150000 سومونی است این اکنه که ماشینش نستم داره به حد ارزون گفته برای که 117000 سومونی 2011 هم سال کمی کم 130 بولو های نرخوشون این نه خیلی ماشین ارزون میگافون ماشین اون رقمشون ماشین در دوشنبه ادمون خریدار کان کرنا مرامت تماس گیرین ماشین فروشی از سربادران بو تگل سای تویوتا کارولا هست که این نشا میگه امریکان کا تویوتا کارولا اینوش امریکان کا سالی برایش 2009 سالی که بنزین گاز هردش کار میکنه ماتورش 8 لیتر کاروبکاش اتومات سایستر موشو میگه نخواد وای سویتی رادنو هم خیلی صفحه دار میگه چور تا الکترا پاکت چور دیسکا چور بلانه 80 فویزا کانسانر کشنی سالو همش 100 فویزا موشی میگه امریکان که این اشار تایوتا کارولای امریکان که میگه سویب شون همش 100 فویزا میگه ماتور چه 8 لیتر کاروبکا افتامات نرخی موشی نمادو 69000 سومانی گفته سن باز معامله دارد این موشی نم قرار دارد در شهر دوشنبه پایتخت 69000 سومانی است با معامله می شود توقع سومی خویله میگه سویب شون اینا تویوتا های کیمری موندیم ارزون تر اینا بود تویوتا کارولا اینا شم ارزون تر بودون عزیز همش بحری شما چی خیلی که شما در کامنت را خویش کردین نمره تلفن شما وابلون هسته کدوم شما خریم موشون در دوشنبه زمارمت زنگ زنین اگر شما دوان خریم موشونه فروشی موشونه بورکاش خونه زمین کوارتیرا یکون تکنیکا گو مول چیز که برای فروتان داشته باشین سرعت معلومات چرا کنین فروش تا مگذاریم خب این بود 12 ماشین فروشی ما تا ویدیو آینده خدا نگهبان همه شما